بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے؟ میں ہوں سردار طارق رحیم۔ تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے مویشی منڈی دا۔ ایں ٹائم اساں ہک فارم تے آئے کھڑے سے۔ اے سب بریڈر اساں ملے ݙٹھے سے، ٻہوں خوبصورت جانور ہے، ݙیہدے پئے تساں۔ ایں ٹائم چوڳا تھیا کھڑے، انہیں کن ݙیہدے پئے، ویل ݙیہدے پئے ہو۔ بالکل طوطے وانگوں نکوڑ ہے۔ ایں ٹائم چوڳا تھیا کھڑے، پچھ دا ویل ݙیکھو، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت جانور ہے۔ ایکوں اساں تہاکوں چلا کے ݙکھیندے ہیں۔ اے ݙیہدے پئے ہو۔ ماشاءاللہ۔ ٻہوں ہی خوبصورت جانور تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے بریڈر تہاݙے، اے چال چلن ݙیکھو سئیں۔ زبردست، ماشاءاللہ۔ جیڑھے دوست بھراواں پسند آوے، ݙسیسن۔ رک، رک، رک جا۔ اے سئیں، ݙیہدے پئے بھائی جان۔ اے ٻہوں ہی خوبصورت جانور۔ دوست بھراواں کوں ݙکھیندے پئے سے، ماشاءاللہ۔ ݙیہدے پئے تہاکوں، منہ ݙیکھو نا سئیں، کن ݙیکھو، ویل ݙیکھو ایندی۔ ٻہوں ہی ہیوی جانور ہے، وزن ہی سی، ماشاءاللہ۔ اے چوڳا تھیا کھڑا ایں ٹائم۔ وزنی لیلا بریڈر ہے۔ تہاکوں انہیں اساں نسل ہی ݙکھیندے ہیں، انہیں کولوں جیڑھے لیلی لیلا نکتے ہن، بریڈ تھئے ہن، او ہی تہاکوں ݙکھیندے ہیں کہ ماشاءاللہ اے ایں ٹائم وستی ڈونے دے وچ کھڑے، تحصیل تونسہ، ضلع ڈیرہ غازی خان۔ ایں ٹائم اے گھر دا پلیا ہویا جانور ہے، کوئی منڈی شنڈی دا نہیں۔ اے بہترین سوہݨا جانور تہاکوں ݙکھیندے پئے دوست بھراواں کوں۔ جیڑھے حضرات کوں پسند آوے ݙیکھن، ویڈیو کوں لائک کرن، دوست شیئر کرن۔ اے بریڈر کسے کوں پسند آوے ݙسیسن۔ اے دوست بھراؤ ݙیہدے پئے ہو، اے خوبصورت لیلا تاں ݙیہدے پئے ہو۔ اے سئیں، اے بریڈر ہے سئیں، ماشاءاللہ۔ اے ݙیہدے پئے ہو سئیں۔ اینی قیمت مالک 2.5 لکھ منگدے کھڑن، 2.5 لکھ روپیہ۔ اینی ڈیمانڈ 2.5 لکھ روپیہ ہے، 2 لکھ 50 ہزار روپے اینی ڈیمانڈ ہے۔ کمی کوتاہی تھی ویسی۔ حالی فی الحال ایہا ڈیمانڈ ہے۔ کئی بندے حضرات کوں پسند آ ونڄے، ݙسیسن۔ برابر کنسیشن تھی ویسی۔ اے ݙیہدے پئے ہو تساں۔ ٻئے وی انشاءاللہ تہاکوں مال نیکسٹ ݙکھیسوں۔ ایں ٹائم سردار طارق خان کوں اجازت ݙیسو۔ اللہ حافظ۔